سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا وحبرتات عزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم ود 27 عامت إيرتراوي تقرر ما يمخصب دبساي نخل تشحن 20 من جيرمانايت كلب بايك إيد كوينو كتصاوت وعيلو أحدثو كبل عمدي برو سايكلين أفليتم زحلف عامت مس كلب بايك إيد بمخان وددرو زكايد مخصب دبساي كاب كل تشحن 10 كساب كل تشحن 10 مونتن مثل عامتات آب درجة وردتر مس دايميشن داتا تتصاويت نيريوم كلتشن عسى زور إيرترا كومون كلتشن 17 أب زور لانكاوي ناي مدرك عود زمت مخصب دبساي أبز حجوان اتزبلت حلقة غانتا هاجرايت غانتا إيرترا مخانو بزحات وغن يسمع معلوم مخصب دبساي كرمنا بايك إيد مملاسو نسلس عامتات مس دايميشن داتا كومون كلت عامتات مس بايك إيد مصوات بحفشة نقصات شوعات عامتات أب درجة بروفيشنال تتصوته نكاس تقرر ما يوم إنجليزي كلب أرسنال نأكافالي كلب شيفيلد يونايتد جون فليك نمسجار تقدس نتاريام زاب إسبانيوي ميكيل أرتيتا تعلم كلب نزي مس كلب شيفيلد أما كلميرا بلوز بقعة زولة تصاطاي أب كرامات 10 مليون وصايتات مقبرة نام سرعة كتصمبرو ليتات أحديرا زلام سكوتلاندي أكافالي أبنايلو معمد بريمير ليج إنجليز مساب كريس ويلدر تعلم شيفيلد أما أكل ميدا بلوز بقعة كابزر إيزولو تتصوتي مخانون أبز حلفة قدم أنصار أرسنالون بلوز بقعة مراي كامزر مغن نكلبو زم عراريت بلت شوتون مزقابون ذكر كوينوم أبتمشت بزر أي بلوز صوت هدما أبي عينتي كلب أرسنال كأبتو خيدو لهم ودي عسران شموتن عمد فليك أبز عمد أب شوعات شتوتات كلبو أبر كتوب مقبر حموشته كمزقبن كله قلت هدما نأمزقبتي أقبلون لندن نايت كلب توتنهام من هولندا أكافالي كلب بي اس في فيرجيجوين ب30 مليون باوند أفريمام بزد مازن الرجاوي ناب كلب توتنهام تتصمبر كهلاي تتصاوتاي كخول بقي علم برجيجوين مس عباي كلب بي اس بي أم بالعصر تشوعات علميو كم تتصمبرن مسا كلب 140 شعات تتصاوتات ككايدن كله 31 شوطات دما نتا كلب أغطير اللايوم بزيك عزيز من السيم ساقرايت غانتا هولاندون تشعات تتصاوتات ككايد كيليوم كلب توتنهام أقديمه نبلقح أم سارعات سنها أرجنتيناوي جوفاني لو سيلسو وعلو ناب قوانين بمسجار كساب كتشن 25 ماليا كلبس كم زفرموتن بتوسخون بورتغالوي جيتسون فرنانديز ما كاب كلب بنفيكا نام سارع مصمبر ذكر كوينو زدما ببرتغالوي جوزي مورينو تعلم زلا كلب حلف كلن انجليزيان كلبات عوتنا مسجار مسرح تقبل كم زلا يرئي كم أب هاد نتقعي تركب عرموش إسبانيوي كلب بارسا يعينتانا بعد كعي هولندا كلب أكس أمستردام سيربياوي دوسان تاديش أمبيرا طولم زاب حدش علامي كوكنت سيتن تعلم كلب أم مسمر متقعتي مسمارمتي لويس سواريز حقافتر ميلان نبوت أن متقادمة إسبانيوي أتقعي كلب فالنسيا رودريغو كلا على المصنحون زفلت كوينو مس دحرتي مس تصاوتاي ولقاو سمع دحر مفصامه أم مسغغارو مس كلب فالنسيا بزي مس معجن كان مسرح عدقي رودريغو إيدا أنسحبايام بزد ما إذا كلبي عينتانا بتاجي أبيلاتن تركب تاريخ زحلف عمت مسكلبو أكس أب كل وردرات 38 شوطات كم زوطر الذكر كوينو أبز عمتون 10 حد شوطات أغطيرو لهم بز مسرد ما تاريخ نابزا كلب مس ديسمبر مس زحلف عمت أب أكس مسؤول صبغ مقعد زرعي فرانك ديونغ داغماي كتس أوت يوم إيطالياوي روما أبزن تريفن زلوا حيدة معلتات مسرح مسجار تصاوتي نبيدرو كاب تشيلسي نمسا تبقصو كم زوسرتي يقلص علم زناي قدم لاي كم تصاوتاي بارسلونا زنبر بيدرو كاب صفر ليا كلبات صاوعيت يقربوا له كم زلو يفلاتم نسو أقدمو كاب إنتر ميامن بيسل كوفن طلب رخيو نيريوم يخون بر أب كندنا بحبرات منكسات أمريكا وي جابان مخاد أب أوروبا كتصاوت كم زوات وي يقلص أمسمر مكفالن متقعتن هاغاف أغاطي مازلو مانشستر يونايتد بوغنا نأليكس سانشيز ناب أولد ترافورد كتملسو مخانا ديلي ستار أفريتام يونايتد نزل ملكع لغاه ناب إنتر ميلان سيداتو زلا تتصاوتها أب كراماتها أب أولد ترافورد كالا يعدل كتبه وطينا زلم أبومبر ريد ديفلز إدوارد التتصاوتاي زمت سكرامات بلقاح وي بقوامي ناب زغنت غانتا كم زي كيد كم زحبر يفلاتم زي أب أولد ترافورد كساب كلتشن 20 كلتن وعل زلو سانشيز أم جمار إز وقتي بزقاطم مقداتي كساب حج شوعات تكزي ترايو مالا إنتر ميلان وديو أم ميرا ترايزو لهم شامبيون غانتاتات إيطاليا زغنة جوفنتوس نماتيا دي سيجيليو سديدا نلافين كورزوا كابي إج كتم تصوتينا خمزلات فليتهم أسلطاني جوفنتوس ماوريزيو ساري إزي تخلخلاي بي إج جي أم مسمر مكل خال كم ناي مأكلاي غانتا خوينو كتصاوت لزخيليو عيني أودي قلو زلهم بيش جي قلنا ستصاوتاي بتتصاوتاي خد كيرو خمزي تخيل مس غانتا قربت زلهم وغنات يقلصم
ስፓኛዊት ቫሌንሺያ ንተኸላኸላይ ሮማ አሌክሳንድሮ ፍሎሬንዚ ተጣይቀሉ ከም ዘላ ተገሊጾም ዝሓለቐ ጋንታ ሮማ ምዃኑ ዝንገረሉ ተጻዋታይ ሎሚ ዓመት ብዳቪድ ሳንቶን ተበሊጹ ናይ ጾታ ዕድል ይረክብ ከም ዘየለ ይንገረሉ ወላ ካብ ቫሌንሺያ ምስ ሰበስልጣን ሮማ ዝርርብ ከም ጀመር እንተተገልጸ ዋጋቲ ተኸላኸላይ ግን ክሳብ ሕጂ ኣይተነጸረን ዘሎም አሰልጣኒ አርሰናል ስፓኛዊ ሚኬል አርቴታ ጋንቱ ሙሉ ምሕዳስ ከም ዘልያ ተኣሚኖም እዛ ጋንታ ብሶኒ ተኸላኸላ ሽኮድራን ሙስጣፊ ሞግናእቲ ከጋጥሞ ምኻሉ ኣብ ልዕሊ ዘላታ ተወሰኸታይ ኮይኑዋ ዘሎም በዚ ኻዩ አርቴታ እታ ጋንታ መሰረታዊ ለውጢ የልያ ከም ዘሎ ተዛረበም ለንደናይት ክለብ አርሰናል ንስፓኛዊ አካፋሊ ክለብ ፍላሚንጎ ፓብሎ ማሪ ብልቃሕ ክሳብ ምዝዛም ዝዓመት ኣብ ስታዲየም ኤሚሬትስ ክተጽንሖ ኣፈሪማቶም ብተወሳኺ አርሰናል ንዝተኸላኻሊ ብብቕዓቱ ምስ ተዓግብ ብቀዋሚ ናብ መሳርዓ ክትጽምብሮ ዝኽእላ ናይ 4.2 ሚልዮን ፓውንድ ውዕል ምስ ክለብ ፍላሚንጎ ተሰማሚዓላ ዘን ክልተ ክለባት ኣቐዲመን ምስጋር ተጻዋታይ ዝርብ ምክያድን ዝከር ኮይኑ አርሰናል ንተጻዋታይ ብልቃሕ ክትሰጋገሩ ምላን ክለብ ፍላሚንጎ ድማ ብቀዋሚ ክትሸጦ ጥራይ ድሌት ምሕዳራይን ክሰማምዓ ዘይከኣላ ጸኒሐን እዚ ይኹን እምበር አርሰናል ኣብቲ ናይ ልቃሕ ዘቕረበቶ ውዕል ተወሳኺ ናይ ምፍራም ውዕል ብምውሳኻ ብፍላሚንጎ ተቐባልነት ረኺብሎም ኣብ ሱዑድ ዓረብ ዝመደበራ ክለብ አልኢቲሓድ ንአይቦራዊ ኣጥቃዒ ክለባት ስዋንሲ ሲቲን ማንቸስተር ሲቲን ዝነበረ ዊልፍሬድ ቦኒ ናብ መሳርዓ ጸንቢራቶም ወዲ 31 ዓመት ዊልፍሬድ ቦኒ ዝሓለፈ ዓመት ምስ ዌልሳዊት ክለብ ስዋንሲ ክትጻወት ከም ዝጸንሐ ዝዝከር ኮይኑ ብዘይካዚ ንፍርቂ ዝሓለፈ ዓመት ብልቃሕ ምስ ቀጠራዊት አልዓረብ ምጽዋት ዝዝከር ኮይኑ ምስ ዌልሳዊት ክለብ ስዋንሲ ዝነበረ ውዕል ኣብ ክራማት ድሕሪ ምውቅዑ ስዋንሲ ብብቕዓቱ ዕግብቲ ብዘይ ምንባራ ውዕሉ ከተሐድሰሉ ብዘይ ምኻላ ቦኒ ዝሓለፈ ኣዋርሕ ብዘይ ክለብ ምጽንሑ ይፍለጥ በዚ መሰረት ድማ ክለብ ኢትሓድ ንቦኒ ብዘይ ክፍሊት ኣሰጋጊራቶም ዊልፍሬድ ቦኒ ኣብ 2013 ካብ ኔዘርላንድ ክለብ ቪሴለ ናብ ክለብ ስዋንሲ ከም ተሰጋገረ ዝዝከር ኮይኑ ኣብ ቀዳማይ ዓመቱ ምስ ክለብ ስዋንሲ ኣብ ኩሉ ውድድራት 25 ሸቶታት ክቁጽር ከም ዝኽኣለን ኣቓልቦ ብዙሓት ክለባት ብምስሓቡ ድማ ክለብ ማንቸስተር ሲቲ ናብ መሳርዓ ክትጽምብሮ ተረኣያ እንተኾነ ግን ኣብ ክለብ ስቶክ ብቕዓቱ ክደግሞ ብምጽጋሙ ናብ ናይ ቅድብ ክለቡ ስዋንሲ ዳግማይ ተመሊሱ ክጻወት ድሕሪ ምጽናሕ ምስ ክለብ ኢትሓድ ተጸንቢሮም ብራዚላዊ አካፋሊ ክለብ ማንቸስተር ሲቲ ፈርዲናንዲኖ ምስ ክለቡ ማን ሲቲ ዘሎ ውዕል ብሓደ ዓመት ብምንዋሕ ምስታ ክለብ ክሳብ ምዝዛም ዝመጽእ ዓመተ ስፖርት ኣብ ኢትሓድ ክጸንሕ ምዃኑ ክለቡ ማን ሲቲ ኣፍሊጣ ዝወዲ 35 ዓመት አካፋሊ ኣብ 2013 ምዛ ኣብ ከተማ ማንቸስተር ዝመደበራ ሰማያዊት ክለብ ክጽምበር እንከሎ ምስታ ክለብ ድማ 3 ሰዓት ፕሪምየር ሊግ ዝርከቡ ብርክት ዝበለ ዋናጩ كعتر برعيهم مسمارمتي وسنت تصوت سيتي سبانيو بيب غوارديولا نزا كافالي ام مسمر مكلخال مليسو كتصاوتو مسنحو ዝከር ኮይኑ ፈርናንዲኖ ነዛ ዓላሚ ብዙሕ ኣማራጭታት ክፈጥረሉ ከም ዝኻለዩ ብዙሓት ተንተንቲ ዘሰማምዑሉም ድሕሪ ፍጻሜ ዓላሚ ክለብ ማን ሲቲ ፔፕ ጓርዲዮላ ብዛዕባ ፈርናንዲኖ ኣብ ዝሃቡ ቃል ፈርናንዲኖ ንሲቲ 299 ፀወታታት ዘካየደ ሓደ ኣብ ታሪኽ ክለብ ማን ሲቲ እዛ ክለብ ዓቢ ኣበርክቶ ዝገበሩ ተጻወቱ ይክብል እንከሎ ፈርናንዲኖ ብወገኑ ድሕሪ ውዕሉ ምሕዳስ ዝሃቡ ቃል ኣብዛ ክለብ ዝሕለፍ ኮን ነፍስ ወከፍ ካሊታት ብጽቡቕ ዘሰማቕረን ንዛ ክለብን ደገፍታን ከምዚ ዝበለ ዓብ ዝምድና ክፈጥር ዝብል ተጽቢት ኣይነበረን ኣብዛ ክለብ ዝሕልፋ ነፍስ ወከፍ መዓልቱን ጥዕምትያ ንዓይ ክብል ተዛሪቦም مسرح مسجار برونو فرنانديز فيشلت أقاطي مواتنها ما يونايتد دقيما أبت مسرح آسيا تركب مسرت أب جايزة أوروبا دما كلب ما يونايتد بزعبا مسجار فرنانديز نا مانشستر يونايتد مس كلبو بنفيكا داغما يجمر كوزرب كلتين كلبات أب سمع كبصحة كم استغربة وحد سمع تراي أب توسق كفليت نايت تصواتاي زعلمة زربات تراي تليفون كم زلو غازيتا مترو مس كلب سبورتين لشبن كربت زلوم من شتات موكاس أب نايلو محتامة أسفيراتهم مسرت سجبر زرب ما يونايتد زغربتون 55 مليون يورو متن ገንዘብ بكلب بنفيكا تقبل نترخي ويركب بز مسرت دما ما يونايتد أقدم 55 مليون بنفيكا تكفلن دحيرا دما 25 مليون يورو مقشش ناب كازنا از بورتغالو كلب كتوتيام بتوسخ برونو فرنانديز كاب كلب ما يونايتد ناب زخونت كلب نزشيك كاب شيات نايت تصاوتاي زركب متن ገንዘብ بنفيكا 10 ميتاي كتمقل اب توعد تسمامعين علوم ما يونايتد أقدمه مس برونو فرنانديز والقوس من مكيارات ذكر كوينو انتو خونه ما يونايتد مسجار ستصاوتاي زغربتو متن ገንዘብ بنفيكا ويحيدو بمبالع توسخ متن ገንዘብ كتحاتت مسنحه مسرح مسجار نايز ودي 25 عمد بورتغالوي زي تحالالخه مسرحي يصنحهم
ብዘይካዚ ገለግል ምስ ክለብ ስፖርቲንግ ሊዝበን ቅርበት ዘለዎም ወገናት ከም ዝገልጽዎ እዛ ክለብ ንፈርናንደዝ ብልዑል መጠን ገንዘብ ክትሸጦ ድሌት ከም ዝነበራን ዩናይትድ ካልእ መወዳደርቲ ዘይምግባራ ግን ዋግኡ ኪዩኒቲ ዝተጠቕሰ መጠን ክዲብ ከም ዘይከኣለ ክሕብሩን ከለዉ ብተወሳኺ እዚ መጠነ ገንዘብ ድሕርቲ አትሌቲኮ ማድሪድ ንዣኦ ፊሊክስ ንምውናን ንቤንፊካ ዝኸፈለቶ 113 ሚልዮን ፓውንድ ካልኣይ ዝኸበረ ሽያጥ ዝኸበረ ተጻዋታይ ካብ ክለባት ፖርቱጋል ካብ ምዃን ኣይዓንቀጾን። በዚ መሰረት ድማ ብሩኖ ፌርናንደዝ ሎሚ ኣብ ኤርፖርት ከተማ ሊዝበን ከም ዝሰራይን ኣብ ውሽጢ 24 ሰዓታት ድማ ምስ ክለብ ማን ዩናይትድ ሕክምናዊ መስርሕ ብምዝዛም ማልያታ ክለብ ክለብስ እዮም። አሌክሳንደር ኢሳቅ ኣብ ላሊጋ ስፓኛ መትሓዚ ተሳይንዎም። ትማል ምሸት ሪያል ሶሲዳድ ንኦሳሱና ዓዲማ 3-1 ኣብ ቅድሚ ደገፍታ ኣብ ዝተዓወተትሉ ግጥም ኮፓ ዴል ሬይ ስፓኛ አሌክሳንደር ኣብ መበል 33-69 ደቂቕ ንጋንቱ 2 ሾቶታት ኣውፂሩላ። ኣብ ላሊጋውን ድሮ 5 ሾቶታት ብሽሙ ክቁፅር በቂዑሎም። ኣብ ካልእ ግጥማት ቢያሪያል ንራዮ ባዮካኖ 2-0፣ ሪያል ማድሪድ ድማ ንሪያል ዛራጎዛ 4-0 ኣፋኒነን ኣለዋ። እወ ብልክዕ 70 ነጥቢ ዓብ ቁፅር እዩ። ብዙሕ ነገራቱን ከጋጥሙ ይኽእሉ እዮም። ንኽብረ ወሰን ክንሕዚልና ኣይንሓስብን ኢና። ናብቲ ጽባሕ ቀዳም ኣንጻር ሳውዛምፕተን ዝጽበይና ዘሎ ግጥም እንዳማዕደና ብዙሕ ክንሰርሖም ዘለና ነገራት ከም ዘሎ ኢና ንኣምን። ኣሰልጣኒ ናይታ ብ70 ነጥብን 19 ነጥቢ ፍልሊን ኣብ ቅድሚት ፕሪምየር ሊግ ተሰሪዓ ዘላ ድሕሪ 1990 ንፈለማ እዋን ሕልማ ክውን ኣብ ምግባር እትፅዕር ዘላ ክለብ ሊቨርፑል ጆርገን ክሎፕ ዝበሎ እዩ። እዛ ንክብረ ወሰን ዘይተሰዓርነት ኣርሰናል ንምስባር ተቃሪባ ዘላ ሊቨርፑል ትማሊ ነታ ተሪፋታ ዝነበረት ጾታ አንጻር ዌስትሃም ንምክያድ ናብ ሜዳ ዌስትሃም ኣቕኒዓ። ንዌስትሃምን ኣብ ሜዳን ኣብ ቅድሚ ደገፍታን ብሸቶታት መሐመድ ሳላሕን ሻምበርሌንን 2-0 ገሪፋታ። መሐመድ ሳላሕ ኣብ ፕሪምየር ሊግ ካብ 2017 ጀሚሩ ሸቶታቱ ናብ 66 ክብ ኣቢልዎሎም። ሊቨርፑል ድሮ ካብ 24 ግጥማት ፕሪምየር ሊግ 23 ግዜ ተዓዊታትሉላ 41 ግዜ ኸ ዘይተሰዓርነት ኣቕፂራላ። ካልኣይ እግሪ ግጥም ፍርቂ ፍጻሜ ዋንጫ ካራቦ ካፕ ትማሊ ኣብ መንጎ ክልተ ማንቸስተራት ቀፂሉ ኣብ ዘምሰየሉ ዩናይትድ ብእንኮሾቶ ማቲች 1-0 ተዓዊታ ወፅያ። ማቲች ኣብ መበል 76 ብክልተ ቢጫ ካብ ሜዳ ብቀይሕ ካርዱን ተባሪሩ እዩ። ዩናይትድ ዋላ እኳ 1-0 ተተዓወተት ብድምር ናይ ክልቲኡ ግጥማት ውፅኢት 3-2 ተረቲዓ ግን ናብ ፍጻሜ ካብ ምሕላፍ ተዓንቂፃ እያ። በዚ መሰረት ማን ሲቲ አንጻር አስቶን ቪላ ዋንጫ ካራባኦ ካፕ ንምዕታር 1 መጋቢት ክፋጠጣይን። ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረም ንምክትታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና። ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንጥዕናን።